أزول في الأول مازال غنتكمل أول دوس كاسي غافين يشدن ثيفرانين نصادو فكيديس دون غوس وسين يوليو هذه الجزائر لي زيليكسيون ليجيسلاتيف دو 2 جويي نوال وكي غداس كاسي ويس كراض ويس ثلاثات ولا مدوز مزواروت ولا مدوسين توكي ويس كراض هادي جمعان كينين سنين بقاونا كين ثوم ثاني ما تيتولي مغوريا أدبذور سي لوناس بالقسم كونغري مونديال لا مازيغ سيغيرون دونك نايني الزلف لك لوناس. أزول رشيد، أزول إيماس عثمان بالسلام. أتنتو يدري ثيد مستان أثمن بالسلم سيبيريين وما ينيغا الزلف لك يا أثمن. أزول الدرشيد أزول دارو الناس تنميرتي العضايق نون. راني ثاني مية تتصل تسمية قبل مثل نفقنا يلتي كلتا دفدوغا هاث ضغزا سالو سلوناس بالقسم مشكور ديون ديوران ساكي ضغا ساكي ديفا يوث نتواس سين كونتريبيسيون يشدن غفراني نكين اكي تواليم ازولينس لا كابيلي او لو نيسيسير شونجمون دير نساغ يحكون فاشو دي بوان امسلاي في اللاس ساعات نشكا يلين ذو كسكاسي يكين ضغزا سالو يس لوناس بالقسم شو جان لوناس ديالو ثوا ساكي لا كونتريبيسيون كي تنميرت رشيد وريغد شمع ديماني وشمع دوالي في ثاغوسيكين نتفرانين ريلين. ادن سميثي كان فعلوا الناس مرجع غليف ذاكن لا كونتريبيسيون كي ثوا ساكي وثانيك تشيني ماشي السي ام ا بو كون سوا كلير ناكا. هكا سي اون كونتريبيسيون بيرسونيل. داكور. مي اقراو مثلا مزيغ لا غنادي مسلاي كو سناكي دون ادي فك ماشي كان الرئيس ادي فك ادي فك ذا شو اديني ذا شو مكي توالي مي لانت ذا تي فرانين ريلين قال مروك قال مواد سبتمبر دونك اثن تيد ذوك لير كل وكني ادنفك راينا شو كا ذيني الهان إيمي مدن حوايج خاص حوايج لاريوي نوكادي لان وثعنا رث مسالت سيتادير وثعنا رث مسالت ديريكتومون ونلا راه كانديدا نكوني نخضع في سرثيث اون طون كونغري مونديال امازيغ ماشي في سرثيث نكاثا في زرفان الها امان كيني اما كو كذا يقدشن كونار قبيليتنا نتمازيغ بعد يزرفان فرحه ساكي ميديوسا متر عثمان بالسلم خاص ما الا لا روي مخالفن مي لها كنا مدن افهمن ذا نشتاقين حواج اكنا اين كيغد السمليل ذا ساقي يا رشيد ذا نشتاقين إنفغا غادي ليك ثمورث ما ولاش نشتاقين ولاش هكا. دونك نسكركيس في منا وقال دي قارن ثلا هذه لين تفرانين تيكركاس إيمين يوكنا ذي لين تفرانين إلا قاتلي خرسوم نغثم زوارو ثاتيلي ثيل اللي نوال لا ليبرتي ديكسبرسيون اتيلي اما يمذانن اما وكادي ديفدن لي كانديدا تاكي تم زواروت ما ولاش ثيل اللي نوال ولاش ما الا ولاش لو ديبا تيكركاس مثني ضد اذيلين تفرانين اون اليكسيون باسكو اون اليكسيون سي الى قاتلين اذيلين لي كانديدا ذيل الليين ليبر وذيلين وكذا ذي فوطين كيف كين ذيل الليين ليبر الى ورتقوذنا راه ثناوينا الحبس غادا نروح نغرسنا دونك يا با دو كامباني الكتورال ولاش وانا دينين وذينين دينين ستيل اللي ادينين افاشون يقلا كانديدا ايتترا دونك لان كرا لي سوجي وزمانا تهضر فلاسن تمسلاي في لي كانديدا وزمانا غادي نهضر في محفظه كنيت لا تيدت
وزمرنا راه دمسلاين ميم با اول ولكن تقبايليت سيدير كابيلين كابيل وسيد قرنا راه ايني ذكرن شاك فوا تعاود ناس سي الجزائر الجيري زمرنا هضرنا في الجزائر هضرنا داغن من ثني هضرنا كاين هضر كان في لي كانديدا تموت القبائل وهضر غير في المناطق نظن الجزائر دونك مدن وكاذن مثل لوتو سونسور ثلا ولاش ثيل اللي نبوال وزمر غنسقسي لي كانديدا كود في ماني وتروحوا غير اسنسلا نثني وزمر هذا هضر دونك يا با دو كامباني الكتورال même que les candidats aux ménages même pas de les candidats c'est-à-dire l'administration c'est les Smiths là sont pas autorisés à être candidats donc نشتاقي كل الى قمدن كان في الدن كونتر مقال ثم حقرانيث مقال الفاطلاقير كل ذايا ما تروح دار ثمانية الفرانين لي كونديسيون امثيكين شكرا ذا صغلط نكونين نفك ثلاث ونصغلط راه مدن ثان لوناس يسهم هذاك كالسوزل في كان ريزومي بويني قلانا كان سيني سفتارنا كي تتوليم نوما كان هذا كي تكنظم كان ازول لا كابيلي ولا نسيسير شونجمون دير هاد نوغال كي شطح في اللاس ثمان انك لوناس انك لا بوليتيك دو ناف لي زيكسكوز نا سبات اللي تساوين وكذا كي تسكين بغانا تسكين لكن la politique de la chaise vide n'est pas bien et qu'il vaut mieux eux à l'Assemblée algérienne plutôt que n'importe qui. كتشيني قرار كذا اني تصاغود قسطنط متيغا ثمان شي توفقض سي تزوغا توقفض ويفنا روحن قبائليين تسكين دي لي زيليكسيون ياكي ذا شو سبا ثمان الميرس العرض يعاود في سناف كان الغوال قال توجد نسمكتي إمحباس نغيق لنا اكتوالمون ديال الحباس دي تمورتنا الجزائر توجد نسمكتي خاطر مش قارن ذا وزغين وكنا ثنتو ميتو تنظيم حباس ثمان فكايون وسلم ذاك علي بالحوت تمارون يصوض سكواسين سويس كراض صدير لي ديفا لو برومي جوان سي الحبس من برج بوغريج ذاني صفراحا كمل اولي وانا رثالث مسلتا كنت فراني حاجه تم زوالو تزمر غادينيغ اكن لو كونستا تهضر غا في لو كونستا ماشي لا استراتيجي لو كونستا ماس الناس بالقاسم وفق اخذ الراي لكن لاني عوقن ثلا يقارني الى الخداع تمثال تاكين تفرانين صغور وذابو متزايرين نشتاقي نزراث نشتاقي تسيدت اشو كان عندي المخلفه هاث عندها لي دو كورون قلنا اكطوالمون دي تمورت القبايل دويدي كيقارن الى انتكين دويدي كيقارن لقران تكين وموافقنا راه دي لا استراتيجي كيلا قنفهم بلي سي اون كيستيون دو استراتيجي بوليتيك ماشي د الخداع ما يتكيون او يتسكرا ماشي ذا كنزا سي اون كيستيون دو استراتيجي بوليتيك نشتاقي غنغنطس تمورت القبايل ونتفرقا نقار غير لي برانسيب وكود لي استراتيجي خاطر سكيت امبورطون سي لي برانسيب ديوان يكفغاني وكن تمورت القبايل اتصغر زدات يوكن لي زانفيستيسمون اذيلين يوكن ازرفان بومذان اتسوا قدر وكيني سي لو سوك ايديولوجيك ثورد نغال غير لا استراتيجي نيك الدراشي ذويد يكساولن سيزيكس واس مليون يوكن ديما انتسكي ذي ثفراني اي غار ثمثلت ثمزواروث سواس ملي غادا مغناس ذا مشطوح اللي 17 18 سنه ومناخ ستكتيا كيني يتديفاندي على سابوسن ثمزواروث الكل لارغومون امزوارو زمر غاد ديفلوبي 10 لي زارغومون لارغومون امزوارو ثمثلت كيونا كاينين ولا قرنتسكي خاطر لي كونديسيون وهكان ترى دونك او فيت سي ان ارغومون يزمر هذا يفد يغار صافي دير مزونا كني الى قنقيم اسمي غادا فويا كيني اغدي السقاع دوكا يني قلاقن اغدي يفك ايني نبغى نكوني غنروح نتسكي
تمثلتاكي الكذب. اوكان ريجيم ديكتاتوريال يفكاد نغ ادي يفكيو كاين يقلاقن يوكني الغاشين نغ لي زوبوزوينس اد خدمن تفرانين اد تسكينه كيني واثا اقلنا دون ان كادر دو لوت وما ديني ظلا لوت صافي دير ادرس السنار وتزريضا كني عداويه اكيد يوث سيميا للجهه نتكا نغون نتكارا نوثني اغدوثن نتكا نغون نتكارا نوثني احكمن نتكا نغون نتكارا نوثني اخدمن الراي نسن دونك ذمايلين دون لي دو كا ولاش صافي دير ينا يفدل نسي الجهه نسن صافي دير اونطر يونا دي يقيم ولاش ذا شرا يخدم وكود وين كنا لا يخدم من دي التيران لا يون ديفيرونس غافاش تاكيني صافي دير الا كنخدم ايني من زمر يوكن اد نسق الشط ايني من زمر ذي الحكم خاطر الحكومه كيني ما تساعد كدينيغ ثورة سبوسان لو كان نسعو 10 ل 15 لي ديبوتي داخل لاسومبلي ناسيونال الجيريان اردي يسوغن اردي الصفرارحن اردي ينغ الفضل غافاي دي غالي غافرشنا غادي تموت اتصل الحوايج راه يفدلن اتصل الحوايج راه يفدلن ذي لي شال انترناسيونال ما راه تسفض يون كيا لو ستاتيو دو ديبوتي اي دو ديبوتي دوبوزيسيون اندلن لي كونديسيون صعب مليح دونك il a une double légitimité اسمرا ديفيد devant un média allemand devant un média égyptien devant un média espagnol devant un média américain devant un média asiatique autant que député ودي يهضر غا في البطل يقلن غا في محباس نراي لا فالور يقلن مقرث مليح اتفكا غمذيا ما يهضر انتي دوان شتاقيني كراي محباس نراي مرد الزين داخل تخدمت الجزائر مرد الزين في فرنسا ادوالين دي بريزيدون بارتي بوليتيك اما عثمان معزوز نغلويزا حنون دا شو قارن قراك اون سو سونتي كوم ايتون ريالمون اون اي دي ديتوني بوليتيك ايماجينو اسكا داخل تخدمي ويناكين ادفدن لي ديبوتي د لا كابيلي ادفدن داخل تخدمي ويناكين ودهضر نفاس كاميرا غافينا لا ليجيتيميتي الي دوبل كتم زواروث ça veut dire وين دام كان dans un environnement très difficile في السناث il représente il parle au nom d'un peuple ça veut dire بوينتيت ستيفنسون دونك الا كنفهم الشوالاكي ثقيت سام زواروث في السناث الا كنفهم خاطر طاس الا كنشو دار تمثال النظام ما ديني غير كني الا كنتسكي دي فرانين ماشي المعنى انسان تسكي كان دي فرانين ونحبس دين في فرانين هذه لين سي ان اونجو parmi d'autres هكا اونجو parmi d'autres مي لا قدر اني يدير لي سانديكا الا قادر يدير لي ميديا الا قادر يدير لي اسوسياسيون خاطر لو كان نستخدم لارغومون ياكيني شويه كنقار اسمي كلشي اللي يقعد نكوني غنتسكيا دون سكالا الا قارد نكري لي اسوسياسيون باسكو لي اسوسياسيون سون نوايوتي انفيلتري تسكنس لي سوبفونسيون تساون غا الحباس اكوبليجينا تسنير دونك انجف ديما نغدا غني سي لي اسوسياسيون من نبدا غني دونك من تبع لا لوجيكا كي ولا قارن تسكي غندير لي سانديكا ولا قارن تسكي لي لوكال ولا قارا دونك نكمل لا لوجيك ولا قارن لي دي لارمي دايور اكطوالمون لي كابيل دو موان ان موان لي retrouve dans des postes de responsabilité militaire وثنتسافر ديال لي رونسينيومون وثنتسافر ديال لا جوندارمري دونك ان سارتان مومون ذا شو ادنيني يهما لا يوكنا نتبع لا لوجيك حل ميتساكارا سوا الى قتلي une révolution parce que ça sera une révolution violente donc il a قنطف المرادية وكل les institutions انفا alors que la Kabylie n'a pas les moyens d'une telle révolution puisqu'il c'est une mosaïque de peuples il Hiraki l'a prouvé surtout avec le mouvement anti-kabyle donc من تبع لا لوجيك كي حاله ميتساكارا انا واضح من اين كانت تعيش ثورة اقلا نرولدوك غير ثمورا الفرانيه ومازال ويا ادرغولن داغني يا ان اكزودون كابيلي دونك ادنيني اسمر تقعد داخل تمور تنكشم ثمور سي با كوم سا كي لي شوز دوافت سو فير وكي سي جوست ان ارغومون كان كي دو باز دو فاساد مي لان دوطر ارغومون يظن زمرا غتكمل هذيك السن زمرا غتسقى شعوال ديك السن ايوا كني ادن فيكن تمثل تاكي الا قكنا تسيلي الا الغاشي النغن خاطر مالف النغض داوي بوث نغضرو تساوي ضرا
دايور هذيك فوا كنسيو ولا هاد رشيد وكذا داروا الناس في معليش مساكن امشي نفق بالليك لا بارتيسيباسيون غينيا لوبوزيسيون سورتو ديال لا كابيلي تجينا فن لو كانوا تجيني راه لو كانوا تسوح شارع في لو تكسنا راه لي كونديدا نوسيرم وتكسنا راه لي كونديدا تفسوث وتكسنا راه لي كونديدا دو ار سي دي اما دي الجي سا فو دير فاقن اكني لو كان هذا عدين يون هذا يعدي يون محمود بومدين لو كان هذا يعدي يون محاكم صاحب الا نشوى راه خدمه هادو غالا كان دار الزيك حكيم صاحب اسمي قال ديبوتي نيرسي دون certains plateaux télévisés il nous a permis d'accéder à l'information à beaucoup de projets de loi et Mernin il était en tant que député du RCD attasse les projets attasse les mouvements guillen à khatar l'un des députés هذا نهضر par exemple 2001 ولا les interventions صالح إبراهيمي ولا les interventions نور الدين حموده انا السبوسان خاصك اني ولا نراطاس مي الفتت نتوالي ذاك النين اتحصل من سؤال السبوسان مالت الوالين الا واشو يغد تساوي سور البلان سيمبوليك سور البلان دو لا لوت المثال ثاني الآن ثاني تص تمثالي هيد النياض تضغط دي لا فولي دو ومسايكينيك لكن l'Algérie c'est une mosaïque de peuples comme l'a démontré le Hirak d'un chacun إن غنكوني la ligne éditoriale من فكرة تصل la question de souveraineté هي اللي يونا دي في مانيس dans un ensemble حتى ديسكسينا دي لي بعد ماشي قبل شكل كمل كان الفراني لكيا قالوا الناس مثلا إن تدعثمان إنك ذاكن اسمي ثايد أولني موس قان نطار جاوت si tu parles, tu meurs, si tu te tais, tu meurs, alors parle et meurs. Donc, il y a qui n'a pas ni va dire bien, mais il a un scanner, ما لو تسكن ماشي لي حالها ما الا تسكن ماشي لي حالها غير تسكن وكنت بقنن اين يانن لدغا اقباليا كذا ما كذاين سومثا شو تموليني انك انت لا استراتيجي سيكاسيون دو استراتيجي لا قد تسكين لو كانت كياكي غرس الفايدة تلها ثيفان ياك ماشي أميذا سايت كان أشحال نتفرنين إقلا نزيه إقعدان ذا شو يدبين ويجي ور دبيناش معك الساقين يسقوسناكين كورا لا ريبريسيون ثيوض أنيذا جامي ثيوض قبل لو كان يغدي وين شي طوح كان ماشي اكوين نتقليب لو كان يدي وين شي طوح كان اسنو ثافوس وذي لي قراي نعثمان بسلام سينيغ روح ثقلق ذفيروين مي قول نعثمان بسلام لا لا كونتراديكسيون يانو الا كان غنصبلي اسمي رشيد معليش هضر معليش بس كاسي عطلت سي با ماشي نو حمل غير هذا عطله باسكو يفو كيل يا داكور des échanges plus pour que ce soit plus dynamique et au gagner des slens. Donc ça ne vous empêche pas de vous arrêter mutuellement. Donc mais oui oui زمرة ساعة معنا كمل لونس دونك ثم زوروث نسعى ليكسبيريونس ثم فرنسا تفاغ وغير نستينيس كواسن la participation au Debouyara. Je fais une distinction entre les élections nationales algériennes et les élections locales. Pour les élections locales, même si le contexte est globalement le même, mais je suis pour la participation au municipal et même pour les wilayas, même si c'est très insatisfaisant. Donc, دونك اين عدان ولاش في سنة عثمان يناد اكني فغويلي نتكان غو نتكارا ادخل من الراي نسن وكي هذا فويا كي يخدم الرئيس مي كيفا يوثا يوث مي كني كيفا يخدم دونك ايماجين نكيلين يوث تراوسا
يون يطفى الحكم غادي يخدم الرئيس اكن يبغوا اكن يبغى يخدم نكيني يتسكير يوم يتسكير ما الا الراي ولاش ما الا وتسكا غير الراي ما الا وتسكا غير لا ديسيزيون نكا خير هاد القيمه ابار مي ما ديني غاد القيمه ابار وتقرا غير كني دني ليكسبرسيون نتاع رجع و تسابليك با موا باسكو خدمها يا عثمان ذاغن ولات انت يخدم وري قيمه راه كتشيني يا رشيد تقيم دارا دونك نقدش مي بيسكو نتكرا لا ديسيزيون دو مانيير réelle et effective et honnête et sincère نكيني وزمر غير هذيك الشماغ لا ريسبونسابيلتي نكيني اون رياليتي وساعه غير اوكان بوفوار دو ديسيزيون دونك فانشتاكي اخير تنجا غاسروثن ايمانسن مي ما قيمه قريف اقد الشاغ جوستومون عثمان بسلم يمسلي دا في افو كذا اراد يمسلين فلانا لاسومبلي ناسيونال ازكا اثاني لا كومباني الكتورال اسا وزميرنا راد مسلايان ام كي تبغي راد مسلاين ازكا même les députés, l'immunité parlementaire, les capacités, mais c'est des capacités théoriques. Donc, je sais أثمن في ويجين لي ديبيتي جينوز كان روح أرفرا دمسلاين إلها مرتيذت هذو ثغافوس ولا ذنكيني مي ولاش نشتاقي انوال ديبيتي زمر يدي فخنا رفار غادي يهضر ليبغمون هذه مسلايه في محباس هذه مسلايه ولاش تيلي لي نبوال في لا ديسكريميناسيون كونتر لا كابيلي ميم سور لو بلان ايكونوميك زمر دارات خدمه وثنو في غير كاين اللي برا انا كي جو فريكونت لانترناسيونال jamais ou faire un député Arthameino, jamais de la vie. زرين وغير 30 سكواسن كي ناقلين نقولنا هذه فرا يضلي ديك الشماغ سي فرا وشنو في غيره تسافر لي ديبيتي نتمورا نويضنين مي لي ديبيتي نزاير وشنو في غيره دونك امر ذي الفغي كي يقرا كي عثمان وي مي انشتاقي ولاش اسمحي juste un mot اوكي nous même Athman il pousse le bouchon il parle au nom du peuple. Quel peuple au nom du peuple algérien peut-être et encore il parle aux Arabes لو كان تهضرنا في وجدود قبايلين في وجدود امازيغ ايفان اني لي فيرسن مي انشتاقي يركل ولاش هذا نغيوث ما ذي سيفرا ثورا وني غيتمقولن سيفرا ما زران القبايل وتكنارا سا ان سونس سيتادير ورتكا غير سولون لي نورم دونك ça veut pas dire au Sahara Chadinir. J'ai la mascarade, mais d'adbar Astrausi win tmourt skir le connaît yitjem même je parle même à mon nom personnel oui on ne même pas nikshmar tmourt akan ski un ski dans tous les domaines donc تيجير كل ويرنو ما تكراك اساقي dans ces conditions je تقلي في دول الجزائر هاي في تقزيف والسناقين القبائل كنا تسكين parce que c'est une caution قالنا c'est une caution c'est-à-dire ما تكار اما كني في غاوسيوين تدونت اكني لاق قسمورت دونك انشتاقين ما ونتكارا ذي فرا اسقسيني ما نسنمدن في القبائل وتكنارا donc c'est pas de l'inaction c'est effectivement c'est une question de stratégie et نكني فراينو وزمير غير نفكر وزمر فرا اما كني
تقدر كثمورتينو تكاغ خاص راينو يعدارا مي تاكي تكدوث انش تاكي وري لا راك كثمورت الجزائر دونك زمير غير ما تكا ما كني ذفكا غوذ مي برا ما كني تكدوث تيكلان نتا تيكركاز جوستومون اتمنى دانو تقوال الناس ماشي كاع ديروا القواليس خاطر قررت ثمور لي وين يقلان بسطنت متسي غير قبايلين سومتا اش تقارن باللي هي ريسك اذا كان ثمود قبايل جوسكا دات با 4 فوا تسكيران لي زيليكسيون تاعنا وتاعنا لي زيليكسيون جينيرال لا دغاتيكي دو سان سي 2019 دا ساون اما لي دوموندان نتبون اما ليجيسلاتيف نيادان اما لا كونستيتيسيون ثمانين كيعدان براتيكمون زيرو entre 0 et 5%, disons, allez, la moyenne des quatre. Il y a un risque, les quatre tremblent, il y a un risque, mais là, c'est comme si on sauvait le système qui est. Donc, وكي وتتولي عتمان ضرب المقاعن وكي. Donc, دعاو غنمشي قارن باسكو سي دي بوان تري امبورطون دارو الناس راه فايد يكسبد لارغيومونتير سي دي زارغيومون اسي سوليد مي تسفقنا الرايو ذي تمسالاكين يوث السي غتسفهمنا تمسالاكي تمسواروث مرا دنيني داشو دنيني نتسكا ولاش داشو دنبوي الشغلاكيني دو فاساد نزمرا دنيني يصحى مي ما نخش مار داخل العمق اطاس لي بروبليماتيك كيقلان ثم زواروث تسواليض كاش كي سي باسي توجور لي تمورت القبايل لو بويكوت ا توجور بريمي ça veut dire هذه تسكي لو ار سي دي لو اف اف اس تسكي راه هذه تسكي لو اف اف اس لو ار سي دي تسكي راه هذه تسكي لو ار سي دي et le FFS هذه d'autres parties qui vont boycotter en réalité on n'a jamais participé on n'a jamais eu une stratégie globale de masse unifiée de la Kabylie pour avoir un résultat politique. Donc ما دنيني باللي كنت سكا ولاش داشو نبوي ماشي صح خاطر la participation de la Kabylie aux élections n'a jamais été d'une façon constante خاطر يمكن الحاجه اتسطف وترسي وتسعود des résultats palpables الى قد تسيلين dans la durée تسيلين فرصه داخل لا سوسيتي فرصه داخل لي بارتي بوليتيك فرصه داخل لا سوسيتي سيفيل vers une stratégie globale. نكوني البروبليم نحضر par exemple les élections إقلان par exemple en 2002 les élections législatives dans les élections APC-AP oui الغاشي تسواوثن الغاشي تسواوثن سلم واس وقاعد يدي في الدن غار تفرانين لان كربغ حلم يدخل خام ننسن وكنا نتسوفغون دي تمورت القبايل باسكو خاطر بغانا تسكين غار تفرانين دونك pour voir un petit peu donc مالا ديني داشو دنبوين il y a pas eu une participation constante donc l'argument يجي ne peut pas tenir la route puisque on n'a jamais été dans la durée تاقي تمزواروث في السنات اسكو امنو بوغاديك تسكان الا واش ديبوين نغالا مالا نولي السبوسان ça veut dire sur le plan perspective وتهدر غالا par exemple la période du Hirak et le revirement يجي politique الا قال نولي داغني مديني غنشود نبوي غنولي كلمه ناقص القبايل باسكو لا كابيلي ماذا قلنا غادي نحسب ça veut dire l'ensemble des APC ça veut dire de la Kabylie نحسب les APC de la Kabylie ما تحسب seulement ça veut dire Tizi Ouzou et Béjaïa واحد سنت أقليك 8% des communes kabyles. ما تحسب ça veut dire les communes kabylophones sur Béjaïa, Bourj Bouhariri, Sétif, Bouira et Boumerdes, on peut atteindre quand même les environs au-delà, au-dessus de 16-17% des communes algériennes. Mais on ne peut pas changer le gouvernement n'a la façon de penser d'un État de presque de 3 millions de kilomètres carrés. Donc, l'argument est que on est les seuls décideurs. Je ne dis pas que d'une façon complète, mais comment on peut défendre nos intérêts à l'intérieur d'un système complexe et ne pas participer avec quand même un vivier qui touche 20% des communes algériennes, c'est énorme. De ne pas avoir les institutions, c'est dangereux. C'est extrêmement dangereux. Ça veut dire, même si peut-être il n'y aura pas des changements majeurs, mais à long terme, il y aura des conséquences extrêmement graves. Sur certains éléments, par exemple,
Amnour, ça veut dire berbère, amazir, si on veut se recentrer sur la Kabylie, Meren Wali, Khatar, il est la symbolique. Meren Wali, par exemple, actuellement, fait une nomenclature de nom berbère. Meren Wali, par exemple, dit la Thamazigh est reconnue comme une langue officielle. Zrir, que la question, il y a beaucoup de choses à faire, mais le fait d'atteindre ce niveau-là, de pousser un État comme l'Algérie, de rajouter Tamazight comme étant langue nationale et officielle, même si ça veut dire dans les institutions profondément échos, il y a eu un retour de l'arabisme et de l'arabo-ba'thisme très fort dans les institutions depuis 2019 et un discours anti-kabyle, mais le fait de s'audrar sur les Guinéens, c'est quelque chose quand même. C'est un acquis. Maintenant, par rapport l'aqdish de certains députés de l'étranger, moi je suis convaincu que ما يعديونا بالقاسم بخروف ما يعديونا محمود بومدين ما يعديونا محاكم صاحب ما يعديون أما مثلا ديوثم يمين عليلين je suis sûr et certain qu'il y aura un poids dans les institutions. Et aussi, dès l'international, il peut y avoir des ouvertures de brèche إيواكنين غتسفقنن أين كيهضروا داخل نتمورت. فورا هادك فوق كان سيون l'argument, c'est l'argument اللي يهضر par rapport à le positionnement international. Le positionnement international, ما ديولي لا كابيلي وتسكارا, donc ils vont se poser des questions. Le problème avec la position internationale est changeante. On a vu la position internationale depuis il n'y a pas de changement majeur. L'État français, qui est la 7e puissance mondiale, elle s'est mobilisée pour libérer une seule personne. Elle n'a pas libéré Christophe Glaise. Donc, on n'est pas dans une rupture épistémologique. Le cas, par exemple, dans une rupture épistémologique, comme par exemple un événement de chute de l'URSS, boycotter, préparer un mouvement de masse populaire, peut-être il y aura une légitimité de boycott, une rupture, ce qu'on appelle une circonstance révolutionnaire. Mais en dehors d'une circonstance révolutionnaire, la position internationale, même à l'international, sur Google, etc., ça veut dire le sujet de la Kabylie n'est pas un sujet qui est déterminant de la géopolitique internationale. Il peut l'être, mais pour le moment, il n'est pas déterminant. Et c'est l'Algérie, le gouvernement algérien, qui a beaucoup plus de choses à offrir à l'international que nous sur le plan de la Kabylie. Donc, ça veut dire que la position internationale, c'est pas seulement. En plus, le fait d'exprimer, mais quand on va exprimer avec force que ce régime est illégitime, est oppresseur, ça veut dire, le fait, on le dit, notre participation ne légitime pas le pouvoir du moment que nous connaissons, on le dénonce. Ça veut dire qu'on ne peut pas dénoncer quelqu'un en même temps le légitimer parce que on doit savoir actuellement que les partis politiques on les a épuisés. Il a qu'un femme, c'est le domaine de la culture, le domaine de celle-ci qui est lié à la culture, mais le CMA, il travaille dans le monde culturel. Il a les partis politiques kabyles aussi dans les institutions. On ne peut pas les partis politiques de la Kabylie, on les a étouffés. On les a étouffés. Nous rend l'activité politique avec le boycott. Nous rend des jeunes qui voulaient se lancer. Nous qui juste d'Amastan. Vrai, le côté du droit. اي غير اراسك صغير الحق يسقيوني بغا يخدم كاع دي ثمور تسيني غير كتبويكوتي ثمور كومبليتمون اي غير نكيني خدمه باغ اكزومبل تسارتي تسيني غيوني لا كولتور غتحبس لا كولتور نو نكيني سكو جو دي الى قال لي سي ان بلوك لي بارتي بوليتيك لنا لا كلاس انتيليكتويال لنا لا كلاس كولتورال لنا y compris داخل لا سيكوريتي داخل ليكونومي chacun va y aller dans son sens. هذا رايي وغير
ثورة بون كل يوم في كذا رئيس ثورة نوح نو مازالوا فغاز الدراغ شي طاح كان هيا معليش هيا دون الكادر ديشونج رصد وي تنمير رشيد فوالا وزميغالا تجا ثمانية ديني on a tué l'activité politique. C'est-à-dire, nous connaissons les militants de base لا en بس disant qu'on boycotte, سي on a انديفيني tué. سي انديفيني لا C'est un جي peu با excessif, Asman. Je comprends, mais en toute sincérité, je vise personne. Ça veut dire qu'un rat sur un état d'âme global. Genre, Oui, mais voilà. bon, Awel Dawel, il a quand même Ok. pensé que non, أنا كيني وزمير غير غاد قبل أي دينيون أن كيني لقديشينو ينغا خيرا même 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 les nuisibles ce qu'on appelle les nuisibles les animaux nuisibles وراح حمل غير أسنن غير إمين غرس نزرف هذه ديرن دونك J'excuse, ma règle là, c'était un petit peu excessif. ولا شو غير في أثمن أزريغ غورك مخديني de bonnes intentions donc ما يشضوا والو ولا شغالين وبي أقلنا ذاكي اليوم ناديفك ذيك الناس الرئيس دونك ماشي نكون يقنغان غورنا سك ميدكرا نك يدوسي غير دوني تموت القبايل وفقد اعذاون النار اعذاون تقبايليت اعذاون تمازيغ بغانا كسن ولا قانا نتوثاقين لا فيناليتي تدير ماشي مخالف لا ريوي إيقو عرفن الجزائر ماشي تساقي تغاوسا سيكو بغانا كسن انشتاقين وزمير غانا اسوس مغ فلاس نغوتنا غارا فلاس اتنا افثو ذارثينو سي فوندامونتال اف لا استراتيجيه كي global, les partis politiques, RCD, FFS, les associations, etc. Mais les partis politiques, entre guillemets, Kabyle, ماشي القبايل خاص لاندكسن القبايل ورسعنا راه زرف اكنا دينين نكوني القبايل إلى قذيلين ذي كافارن سرثانا الجزائر faut qu'il soit des partis nationaux algériens si لو كان مقار يتناغن كان في ثمورة القبايل زمرا غادي هذه في ذي سنسن لي ديبوتي لاسامبلي ناسيونال ما تهضرن لا نخرا يا دي اكسبسيون en général c'est des indépendants d'ailleurs et des هضرن قارن نخرا تيدت mais globalement, c'est des députés algériens, mais qui n'est vrai des députés et non, c'est-à-dire qui me représentent, qui représentent leur circonscription. S'ils sont kabyles, adinin كوني د القبايل ان كثف قبايليت ودينين تيدت ساكين إذا قلين فغان أغنسنيغرن لا نخرا سعى الكوراج قارنتيد مي لا غروند ماجوريتي وتيد قارنرا دونك ما ديني ذاغن الى قاني كشم الدوله اكنا نسكي ثودر الدمام واللي غير تخميم اكاكين نزمر هذه اللي فرحه غي من الا يون جنرال العسكر الجزائر ذا قبايلي ناغ جد هرميه ناغ لا بوليس نكني توالي قتناك اكني نتوالي نمدن سي دي زورغان دو ريبريسيون باسكو اركاثن même يون un sage vraiment c'est-à-dire c'est un modèle de sagesse امي يدير يقاد نكوني نقرس نكوني ذات مثل جايرين النظام نكوني ذات مثل نثني كثنا ثقرا ثيثا وما مغيوله يبقى سذيع يوا ازدم غين وشيون ودي يغال عفوين مقال وين في كثن donc c'est ça le cœur du sujet لو كان امر ميم خلف فيكتي وين كما امثم دي ثقين
يديك عثمان مما ثلاث ذا قبايلي يزكى كذا في قبايلي وزمير غير وتيلي غير ارثمينك اريدي سنك parce que le résultat des élections, le résultat des urnes, ما إلا ذيك الشيء فرن المدن كذا في قبايلي خاص وكذا راكني فغير نكيني ولا شو غيليف مي ويجين كاثن كونتر قبايلي هاد مسلا هاد قررت الا كنكشم الدوله ويحيى شحال يقيم الدوله بروميير مينيستر شحال يسكواسن انت يسلحين الجزائر يسلحات كونتر القبايل كونتر النار دونك وكي غفل ميم الدوله الجزائر ذي برا قارن ولاش لا ديسكريميناسيون لا بروف غورنا لي مينيستر سي دي كابيل سي سا لا كوسيون سي سا لا كوسيون اي سا اشتاقي يخدم مقال يزرفنا مقال لي زانتيغينا دونك ادو غلغ ارواول نين الانترناسيونال لان يعني دني ذاك تيدت les attitudes des États français, russes, américains, etc. Il y a une mais il y a des instances qui produisent des normes internationales, notamment sur le plan juridique, et qui peuvent plus ou moins, même symboliquement, être des garantes de ce droit. C'est les instances internationales, les organes des Nations Unies, les organes des conventions internationales, les Nations Unies, etc. Wiggins, et d'ailleurs, en tant que peuple autochtone, on est reconnu. J'ai été expert aux Nations Unies en tant qu'autochtone, en tant qu'amazir. Donc, c'est une reconnaissance. Donc, Karouring, sur le plan international, notamment aux Nations Unies, le mois d'avril dernier à New York, les Rimaniou, et en même temps les Rdamazir, etc. Je suis Belkacem Lounès, je m'exprime au nom du Congrès mondial Amazir, organisation qui défend et promeut les droits du peuple autochtone amazir. Azul Flawen, chers frères et sœurs autochtones, honorable assistance. Pour les Amazirs de tous les pays d'Afrique du Nord, le 20 avril de chaque année est un jour sacré. C'est le jour de la célébration de Tafsuti Maziren, le printemps amazir. Les activités organisées ce jour-là sont liées à la renaissance du peuple amazir sur la terre de ses ancêtres. Or, depuis plus de 5 ans, les Amazirs d'Algérie et particulièrement de Kabylie sont empêchés de célébrer ce moment symbole de résistance et de lutte pacifique pour l'existence. Dès l'approche de cette date, les territoires amazirs sont envahis par toutes sortes de forces de sécurité armées comme si l'on était en état de guerre pour empêcher toute activité commémorative. Il s'agit là d'une grave atteinte à notre droit, à notre... Imagine لنا 10 ثمان ديننا tu changes la physionomie d'une réunion. Tu changes la physionomie d'une réunion. Les organes des traités, des conventions internationales qui auditionnent les États régulièrement. Si on a des dossiers solides et qu'on les dépose là, après, tu travailles la presse, tu travailles l'Union européenne qui a signé des accords d'association avec les États, avec un article qui dit que ces conventions sont conditionnées sur le respect des principes démocratiques et des droits humains. On ne les a jamais poursuivis en justice, pas en Algérie, mais sur la scène internationale, à la Cour européenne des droits de l'homme, pour dire l'Union européenne, pas contre l'Algérie, contre l'Union européenne, parce que l'Union européenne, elle ignore cet article-là. Et c'est pas normal, parce qu'ils écrivent quelque chose, et non, on a de la chance mais Drous, et enfin, sur le fait officiel sur c'est pas des députés et des bouinanchta ذا القبايل particulièrement القبايل موثن فلاس ذا نشتاقين إديبين
ثلثي ما غلطة. نون تعطل الضرايل هاي يكون يدنا ما مثلش مع ثمان تكثيوين مكانثن ذا شكين وكذا بتولين التسفايدين سكبد لكن تكثيوين سقسيوي دي سدون ثورا كدوغا توجون كني تاع حيا غالين دي توريا ساماتي دي سكاسين يقعدان ثموغ لينا في الشونجمون دو باراديغم ثورا يبفض اللوان نغوا نطاون نسوغو نخدم لي كونستا وثنا حقرنا كان لافنيسنا امي القافني كني قارن لا كيسيون انو ثورا دي سيني دونا تدينيغ فرنسي ساعات تفهم مام وياض يتزايرين في بنات قبيليت c'est que la pratique politique en Kabylie est orientée vers des idéaux. Hein. On est des humanistes, des universalistes, etc. Mais il y a des tagara, les idéaux acquièrent à se poser la question est-ce qu'ils sont vraiment fiables et faisables devant les besoins de l'urgence de la situation en Kabylie? En d'autres termes, ne servent-elles pas, les idéaux qui ne servent-ils pas l'agenda du pouvoir dans sa logique d'immobilisme même خدمنا دينين الجناس باللي non la Kabylie تسكر c'est la liberté c'est la démocratie les députés kabyles etc. ثورة نسقسيو le moment de changer de modèle d'organisation politique n'est-il pas une priorité absolue? Dans quelle mesure cela peut permettre l'avènement d'une démocratie selon les segments de souveraineté propres à chaque territoire? Kabylie, l'Horaci-Chaouien, Imzavien, Itagien, l'Oranais, le Constantinois, Ougadaki, Yokodaf, Benimansen, chacun sa souveraineté spécifique, linguistique, organisationnelle, économique, sociale. À mon avis, le meilleur combat le seul combat اللي قمنا نخدم نشتكي شو تسموا لينون انا بدور سي عثمان عبد الرشيد bon pour le moment actuellement malheureusement bon je vais reprendre le fil نصوت لكن jusqu'à 2018-2019 عندنا زي ثمورت القبايل عطاس لا ريوليو قلان غاف تمثالت de revoir un petit peu les paradigmes à Guinée et de proposer des alternatives politiques. نصوض عندنا لانت دي رونكونتر غاف تمثالت l'autonomie نصوض غاف تمثالت عندنا الغاشي هضرن غا le souverainisme de la région kabyle. Il a même le parti du RCD, il parle de régionalisation modulable, donc la région qui est la plus prête, elle est autonome. Aït Ahmed يهضر غاف تمثالت le fédéralisme positif, mais quand même dès les années 2018 مي اسمح لي عثمان دقيقه كان لي سلوغون لي سيمبول وحنا ناس القايد ils n'ont pas poussé l'idée jusqu'au bout وحنا la laïcité l'identité les droits de la femme كي سي دي سلوغون كان le concret روحنا غور سيرتو مازال مازال في مالا تمثال tu vois كمل ولي كان نشوف هاك دينيا كفاهم اكيد سي كذا شو كمون افي قدران دونك en 2019 كيتقرا شفير يرز وسالو غاف تمثال تا غينيا فريمون نسفقنا دا تاس تمثال دونك il y avait une nouvelle génération je me faire bien and then on commençait à penser à changer certaines idées à penser une nouvelle stratégie politique. Le problème il est le Hirak مدي الحق كيدرا في اللي تيتر d'exemple nous mène باللي كدير un processus de refondation de l'État. نيسو كدير un processus de refondation de l'État هذا مغلي غتعاود غافطس نتمثال شو كان j'assume la dîner ou déjà le Hirak ira la Kabylie et les Kabyles plus que à genoux pour ne pas utiliser d'autres termes. On a été humiliés comme jamais auparavant durant notre histoire. On a été humiliés au sens propre. شي دلاب بوينا في حداين غا الحباس في حداين وفانت ديما نسنت دي برا تسيل المزيين وفانت ديما نسات وفترة ندارا تصد حكمن فلاس نسا 20 سنة 15 سنة كنتش من دغار داخل توذرين تسوين الرشيم شطاح تسوين المزيين تسوين ذي مغارن موثنا غا العباد ديال الحباس فغندم غا الغاشي سي الحباس سلي كونسير سلي مالادي كرونيك ساعدن فلانا أين ولي ساعدنا فلانا d'autres formes d'oppression et de colonialisme
de l'histoire de la Kabylie. Donc, avec la naissance du mouvement Nil Badissia Novembaria, même si c'est une grande affaire, même des États étrangers étaient impliqués dans l'affaire anti-Kabyle. D'ailleurs, l'avocat Smith, Fatih Hadib, c'est l'une des avocates les plus actives des réseaux anti-Kabyle. Sur le côté des droits humains, mais il faut savoir, c'est l'une des plus actives des mouvements anti-Kabyle. Donc voilà, il y a eu toute une mouvance qui a regroupé des milliers de militants. Ils ont mis la Kabylie à genoux. Donc là, pour le moment, il y a la Kabylie, ça me zoure, c'est quelque chose de très mémorable. La Kabylie, déjà, tu vois, qu'elle a fait varnis. Mais comme quoi là, بالكتاب سلتاقين أتصدل شوية أخطر أقلنا فريمون au-dessous de zéro نتواوثي ثنقص احنا مليح دونك جو بونس كو تم سلتاقين أتعطل وتزميرا غدفانا كثورة كاكين أبار دي ليترونجي ماذا قلا غادي دي كونفيرونس ماذا قلا سلقديش باغ اكزومبل داروا الناس في مسات لي بوبل اوتوكتون اي تو مي سو لو بلان دو لانتيريور إلا انوثك يوكن تموت القبائل اتنفس اسمين انا تنفس لي ستركتور فون ريبروندر دينا بوتيت il peut y avoir une revision في قرن تمثال تاكيني الميث كاثمان ثمولين والناس شو توالا تشينيا اللي قابل نزم نزمبول تمثال كذا الفارا ما نادي تموت زمير لها قبل شغل داخل تموت ادي ظول هذه ظل اوكي شو تمولين كلو الناس من نوع قثمورث إزمار هذه ظل نغو يتصل ورا أهث مثلا ميلا لقديشنا ذي برا يجهد نغو يجهد راه نيكارغوري أسبوع سالق ديشنا ذي برا ذا فساس اللي ليجي لي انسوفيزون غورنا القبائل غورسن اون élite ايكونوميك اي انتيليكتويل ذي برا انشتيلات مي ولتنسق ذا شارع الفايده نتمورث القبائل انكغورين مساده في لي زيديو ياكينا لي برانسيب انترناسيونaux اسقر لي برانسيب يونيفرسيل l'universalité de la démocratie etc Einstein je pense c'est bien de l'avoir essayé mais ذاين تورا ذاين c'est stop parce que القبائل كان اطاس Einstein ثورا ثمورث القبائل ثقبايليث لا تمثاث إما ثموث قبايليث ثمازيغ تموث سيتادير ذنشتاقين مثلا لين ثموث القبايل ذاينو دقيم ني ثمازيغ ني لا ديمقراسي ودي قيمة شماك هذه يغال تمورث ني ذا بازار لي اسلاميست لي ناسيوناليست arabes on dirait là quelque chose les banlieues c'est une banlieue de quelque part quant à l'organisation de l'État algérien d'abord c'est pas mon souci أون دقارغ ثقفيليث elle est menacée de mort سي با اكو اول نظام اكو ولاش لا تولينا اكو مدن باللي ويغين في الدن دا نقرنغ نقرني يلي وين يزمر ثوالي دونك الجاري شاوين ضبرنا في منسنا الجاري مزافيين دينينا راي نشوف غان ما بغان تكين الجزيره كي ثلاث ورا ما تعجبسن الشغل نسن كيما ماشي ماذا مضبر في اللسن دونك ويرنا encore une fois il faut que à mon avis l'idée de menace de mort de la Kabylie il a تيلي قال لنا ما ثموث قبيليس ولدي قيمه شماك دونك à mon avis même وقال يحسبني مثلا لي ديمقراط الجزائر الا قاد عاونن ثموت القبائل
parce que ça montre des principes effectivement universels où les Kabyles ne peuvent pas faire du mal à quiconque. Et on n'est pas contre l'Algérie. Mais à Choukan, on est un peuple. C'est un peuple, غرس كالنس غرس والنس غرس مزروي النس غرس les سميس les croyances النس غرس يسوين النس غرس يزرع شو يبغى نزرع شو نبغى دونك ويظني نبغى اي نظن الا كانش ساكين انا غرس نكوني دونك il faut parler en tant que kabyle point en tant que kabyle et s'assumer. On ne s'est jamais assumé jusqu'à aujourd'hui, même dans cette élection-là. Les candidats, نتوالي غاشو تسارون نتوالي ماشو تسارون ام زوارون الى قدينين ثايرين الناس الجزائر. Son amour, il faut d'abord qu'il déclare son amour pour l'Algérie. وكني غادي publier sur Facebook. ماشي télévision الدولة الجزائر. Sur sa page Facebook. Non, non. نو واكين الى قاد مسا كنا تيدير الجزائر او تكال ثلاث اللي قلنا ونسيت وزمير غير تفكا هذا قبله الموت قبايليز وكنا تيدير الجزائر يورنا زريغ وتيدير هذا اكني لاق دونك الجزائر سميت اساكي فو prendre son destin en main. Il faut avoir le courage, au moins de le dire. Et après, le droit international, il a أرثمنا زرام يقدودن النظام لن sous domination RSA, en particulier les peuples autochtones. Il faut aller à l'ONU نسلم بكادرا ولا شي ولا ديون ديك السن ودي تدرر le droit à l'autodétermination. Mais ce droit à l'autodétermination ne signifie pas obligatoirement l'indépendance. Mais il signifie la quasi-indépendance. Donc, الجزائر وزميرنا وتقبلنا غنشتا. Parce que l'État, il est protégé. L'État, il est protégé et le droit international, il dit que le peuple kabyle a droit d'exister comme il le veut. Et l'Algérie ne peut pas l'empêcher. Il faut battre ce fer-là et avec quelque chose de chaud pour que ça passe et ça passera. Je suis absolument persuadé. Parce que on réduit nos droits, on accepte de réduire ce à quoi nous avons droit. Nous réduisons nos ambitions. Pardonnez-moi, mais les discours c'est fatigant. Vraiment, je ne parle pas de, pardonne-moi, Atman, je ne sais pas de toi que je parle, mais les discours universalistes, l'universel, il commence aussi en Kabylie. En quoi la Kabylie n'est pas universelle? L'universel est formé de particularisme. L'universel naît de quelque part et il ne vient pas du sommet vers la base. L'universel se construit et il peut évoluer. Donc, nous connaissons qui Arvaran Tḥsisna, on a Nsaama Wel, ça m'attriste parce que Zaraq Arvaran, c'est-à-dire يفنان غمدن يجذوذن c'est-à-dire en termes de capacité de compétences سداو النار سداو ما هضرت كان في جذوذ قبيلي سداو النار ils ont moins de capacité moins de compétences que nous et ils ont plus d'ambition. نكون نسنقاس القويلنا نسنقاس القوين كزرفاننا يرنو vraiment il a كنبدل quand je dis il faut changer d'air le R né c'est E accent grave RE c'est pas changer افدل غير حري il a كنبدل
نبدل الى قال انا نبدل ثيكلين نبدل اول انا فوالا من سكلين révolutionner au moins révolutionner au moins notre conception des choses, notre stratégie et nous donner la dimension à laquelle nous avons droit. Nous sommes un peuple et et toutes les ambitions de tous les peuples sont les nôtres. انا كي نضاف الدلاكي نتموغلي قرناس فرانسيس ناس لاتينيس le paradigme qui désigne un modèle de pensée, un cadre de référence ou un ensemble de croyances partagées qui façonnent la manière dont nous percevons et interprétons la réalité. هذا الشيء كي لقى يبدلنا le nouveau paradigme تسوى ديسكاسين غافنش تاكير يتسموغلي غيرزين تموت القبائلين لا قد بدلنا تسموغلي وكنا أذمقلنا متاكير تسلولفون un modèle toute certaine le modèle d'organisation politique نيجن اسمنا عن 33 سنه ثما سن واحد سن وكنيا هذه لين غير الجناس نومافال اكيد لو سنه ثقا كون جاثو غادي سيني ذونا مع ثمانه من الناس وكنيا دينيم ما لواني ذا ما تدرنو ما تدني مرا اتزويران سي بمستان ثمان بالسلم. Bon, Samselt, l'élection, donc c'est pas ça le sujet le plus important, mais Samselt Tagui, le paradigme, je pense que il a Kasnaqim, il a Sidwoudin Neron, il a même des séminaires, des rencontres élargies, et Samselt Tagui, تنسقردش تلقاي هكا كلمتي كاتمان لوناس بلوني فاتي الدغنوض لا دول قالوا لنا نعتبر يلها ذا نشتاقين تيت الى قاس نقيم توري قيم امك سكين يقبيليني قلان كثمورت الى قادنا في التاويلات امك اسكين الى قادنا في التاويلات داغن وكنا نناغ في اللسن وغير بوينين تناغ ثورة ديما قلق sur la défensive c'est-à-dire انتنا اساكين في محبس الى قالنا اكند هذا السفرني محبس اكند نظام رشيد سقلين الى يوني فغد وقيلا سق الحبس اساكين نفرح زرام اماكني تيدت الى قنفرح مي غير مكديني اماكني يون فهمك غادينا لوناس ونزغي ما نفرحنا عندنا نتسقو اكزاكتومون فوالا سي سا باسكو يثيق البطل يحبس دابا رومسكي اللي تساقوا عليه بالحوت ساني كريفان يسعن البان بلوم كي كل البطل ازقن افير كل وين تلقى البطل كوميم ياك دونك ادو غلغ رواوالينو ذنشتاقين إلا عندنا في التاويلات أم كتكين قثمورت إلا قدنا في التاويلات أم كتنقص في قذين أما قثمورت أما ذا ذي فرا باسكو ذا ذي فرا ذا غنثلاث قذين ذا غنثلاث عطاس تقوذنا دمسلاين أنشتاقين إلا قذا غن بون وسيدنا قارنا كاكين أساقي مي تيغاوسي وين تيم قرانين أم كان أنكس قذياقين أما ذاقيا ما قثمورت الخفايل لقد أدملالين وريتي يانو ولاش أكو شوال ساقينا نهضرد نكي قاع ثمان خاصكني يليون الرئيس مي زريغ قوين القاين au fond du fond ونسعي راه كرا قلان غير فرقا donc sur le fond on est d'accord donc كنا رغورين شكرا دوكيد القضيش امي كاد نسمليل القبايل اكنا نخمن ايمانسن افي ايمانسن دوكيد شكرا ديوت نتيكل تام زواروث اراذيلين الرانديفو امويكين امواكين لكن القبائل ويد هضرنا راه افاوسي وين نظن انا هضر يوث تيكل قدوريثنا في منا باسكو encore une fois on est menacé de mort
دونك هكا سي اسا ماشي ازكا. تنميرت. هكا تلميذ نونديسين أتمنى لوناس مازالنا ويس كاسين وياض يشدن الثفرانين كي نوصلوا في ديسدون ديال الجزائر وديس هاد المسلاي فوز كان تمرس تقبايليت يسان مليل يسن ديس كاسين نظن ديس انترنت نودينا قيمة دي ثلويث. تنميرت انك رشيده.